السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم شهباز شريف ٻن ڏينهن جي سرڪاري دوري تي آسٽريا روانو، دوري ۾ ٻطرفن لاڳاپن کي هٿي وٺرائڻ تي ڳالهه ٻولهه ڪئي ويندي. وزيراعظم شهباز شريف بزنس فورم جي اجلاس جي صدارت به ڪندو. شهباز شريف آسٽرين چانسلر سميت مختلف ادارن جي سربراهن سان ملاقاتون ڪندو. پرڏيهي ترجمان موجب آسٽرين چانسلر وزيراعظم شهباز شريف کي دوري جي دعوت ڏني هئي. فيلڊ مارشل سيد عاصم منير جي جرمني ۾ آمريڪي پرڏيهي وزير سان ملاقات، مارڪو روبيو سان ملاقات ۾ دهشتگردي روڪڻ ۾ تعاون تي خيالن جي ڏي وٺ، فيلڊ مارشل ميونخ سيڪيورٽي ڪانفرنس ۾ شرڪت ڪئي، جرمني جي پرڏيهي وزير ۽ صلاحڪار سان سيڪيورٽي تعاون تي ڳالهه ٻولهه. I S P R موجب فيلڊ مارشل جرمني جي چيف آف ڊفينس سان به ملاقات ڪئي، جنهن ۾ دفاعي تعاون تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. लीडर का काम है लड़ना, जेलों में जाना, आवाम को बचा के रखना है, पार्टी को बचा के रखना है। आज ऐसे लीडर हैं, 1.5 साल नहीं हुए हैं जेल में, और मैंने एक दफ़ा हामिद मीर के प्रोग्राम में कहा भी था कि 2 साल बाद जेल पूछती है, हाल हवाल पूछती है क्या हाल है। तो ये जो इनके भड़के हैं, ये सिर्फ दिखाने की, बोलने की है। صدر آصف علي زرداري چيو آهي ته جيل اڳواڻن جو ٻيو گهر هوندو آهي، مون 14 سال عوام جي حقن خاطر جيل ڪاٽيو آهي، مديني جي رياست جي ڳالهه ڪندڙ جيل ۾ عبادت ڪن ۽ روزا رکن. رحيم يار خان ۾ ڪارڪنن کي خطاب ڪندي صدر آصف علي زرداري وڌيڪ چيو آهي ته سڄي ملڪ مان چونڊون کٽينداسين، بلاول ڀٽو وزيراعظم ٿيندو، ملڪ ڪو ريپبلڪ لميٽيڊ ناهي جو ڏيوالو نڪري وڃي، عوام جي مدد سان ملڪ ترقي ڪندو، سرائيڪي صوبي جو مطالبو علائقي ۾ گهٽ ترقي ۽ محرومي جي ڪري آهي. باني پي ٽي آء جي علاج لاء اپوزيشن اتحاد جو احتجاج ٽئين ڏينهن به جاري، parliament house, parliament lodges ۽ K P house ٻاهران ڌرڻو، احتجاج سبب گادي واري شهر جي مصروفيت ترين شاهراهه دستور مسلسل طور بند، محمود خان اچڪزئي ۽ ٻين اڳواڻن جو چوڻ آهي ته باني پي ٽي آء جي اسپتال منتقلي تائين ڌرڻو جاري رهندو، ذاتي ڊاڪٽرن جي موجودگي ۾ سندس علاج ڪرايو وڃي. بنگلاديش جو نئون وزيراعظم طارق رحمان 17 فيبروري تي حلف کڻندو. حلف برداري تقريب ۾ ايشيا سميت عالمي اڳواڻن کي شرڪت جي دعوت ڏني ويندي. ذريعن موجب حلف برداري ۾ شرڪت لاء پاڪستان جو وزارتي وفد ڍاڪا ويندو. ڪرڪيٽ جي دنيا جي وڏي دنگل ۾ باقي ڪجهه گهڙيون. روايتي حريف پاڪ ڀارت ٽيمن وچ ۾ ڪولمبو جي ميدان تي ٽاڪرو ٿيندو، ڪرڪيٽ جي شوقينن کي هاء وولٽيج ميچ جو شدت سان انتظار، پي سي بي چيئرمين ۽ ڀارتي ڪرڪيٽ بورڊ جي عملدارن پاران اسٽيڊيم ۾ گڏ ميچ ڏسڻ جو امڪان، موسميات کاتي موجب ڪولمبو ۾ اڄ برسات جو امڪان گهٽ آهي. ٽنڊو مسي ويجهو خوفناڪ روڊ حادثو، پنجاب واسي پنج گهرڀاتين سميت 11 مسافر فوت. قومي شاهراهه تي ڊرٻ ميهر شاهه وٽ مسافر ڪوچ بريڪ فيل ٿيڻ ڪري ٽرالر سان ٽڪرائجي وئي، زال مڙس ۽ ٽن ٻارن سميت 11 مسافر فوت، 10 کان وڌيڪ زخمي، فوتين ۾ اڪبر سيال ۽ سندس زال، پٽ عبدالصمد، ٻه نينگريون ورده ۽ بسمه شامل، حادثي ۾ ڊرائيور گل شاهه، ڪلينر هاشم، ڪاشف، شاڪر، رمضان ۽ محمد زين به حياتي وڃائي ويٺا، ڪوچ پنجاب کان ڪراچي وڃي رهي هئي ته حادثو پيش آيو. صدر آصف علي زرداري ۽ وڏي وزير مراد علي شاهه پاران حادثي تي ڏک جو اظهار، زخمين کي بهتر طبي سهولتون فراهم ڪرڻ جي هدايت. چڪ ويجهو چورن جي فائرنگ ۾ ڀاڳيو مارجي ويو، ڳوٺ محراب کوسو ۾ گهر مان چوري جي ڪوشش، سجاڳ ٿيڻ تي ڀاڳين جي مزاحمت، چورن جي فائرنگ ۾ گهر ڌڻي محمد عثمان کوسو موقعي تي مارجي ويو، پوليس پاران فرياد نه وٺڻ خلاف وارثن پاران لڪي غلام شاهه ۾ قومي شاهراهه تي لاش رکي ڌرڻو، جوابدارن جي گرفتاري جو مطالبو. ڪراچي ۾ ناليواري راڳي ممتاز ملائي جي گهر مان لکين روپين جو ڌاڙو، بحريا ٽائون ۾ هٿياربندن ممتاز ملائي جي گهر ۾ داخل ٿي ڀاتين کي يرغمال بڻائي ورتو، هٿياربند گهر مان سونا زيور ۽ ٻيو قيمتي سامان کڻي آساني سان فرار، ممتاز مولائي دادو ۾ هڪ پروگرام ۾ ويل هو ته پويان سندس گهر مان ڌاڙو لڳو، پوليس جو چوڻ آهي ته سي سي ٽي وي فوٽيجز هٿ ڪري جاچ ڪئي پئي وڃي. سنڌي ادبي سنگت جي حيدرآباد ۾ اڄ مرڪزي اليڪشن وونٽنگ جو عمل جاري، سيڪريٽري جنرل جي عهدي تي احمد سولنگي ۽ احساس ميرل وچ ۾ مقابلو، جوائنٽ سيڪريٽري جي عهدي تي ڀارو مل آمراڻي ۽ ڊاڪٽر انور پرديسي آمهون سامهون، عورت جوائنٽ سيڪريٽري جي عهدي تي عابده گهانگهرو ۽ گل بي بي شاهه وچ ۾ مقابلو، خزانچي، آڊيٽر ۽ رابطا سيڪريٽري جي عهدن تي پڻ وونٽنگ.